ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، خوش كېلىپسىلەر. بىز ئەمدى ھەممىمىزگە مەلۇم، خىتاي بىزدىكى ۋەتىنىمىزنى بېسىۋالدى، يەنى بېسىۋالغاندىن ياقى ھەر خىل شەكىلدە زۇلۇم قىلىپ، يەنى بوزەك قىلىپ، مۇنداق چىققان ۋاقىت ئۆزىدە بۇ كېلىۋاتىدۇ ئەمدى. ھازىر يېقىنقى زاماندىن ياقى، بولۇپمۇ بىر ئىككى يىلدىن بۇيان، خىتايلار بىزنىڭكى دىنىي ئەركىنلىكىمىزنى ھەر تەرەپتىن مۇشۇنداق توسۇپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئەمما بۇ قىلغانلىقى بۇ ئېنىق. بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەمنىڭكى ھېلىقى ھۆججەت پاكىت قىلىش ئۇ نېمىسى يوق. ھازىر دۇنيادا پەقەت ئۇ شۇ زۇلۇمنىڭكى ئاشۇ ۋەتەننىڭكى ئىچىدە ئاشۇنداق بولۇۋاتقانلىقىنى ئىسپاتلايدىغان بىردىنبىر ئۆزى ئېتىراپ قىلغان بىر ئاخبارات ۋاسىتىلىرى بار. ئەگەر شۇ ئاخبارات ۋاسىتىلىرىنىڭكى مۇخبىرلىرى بېرىپ، ئاشۇ يەردە رەسمىي كۆرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن كامېراغا تارتىپ كەلسە، ئاندىن كېيىن دۇنيا ئىشىنىدىغان مۇشۇنداق بىر ھالەت شەكىللەندى. بۇ ئۇ يەرگە بارغاندىن كېيىنمۇ، ئۇ يەرگە بارغان مۇخبىرلار پەقەت ئۇ يەردىكى ۋەقەنىڭكى يۈزەكە، يەنى ئىشلارنىڭكى يۈزەكە بولغانلىقىنى كۆرىدۇ، يۈزەكە، يەنى تاشقىرى كۆرۈنۈشنى، ئۇنىڭ ئىچكى ئەھۋالىنى كۆرمەيدۇ ئەمدى. يا بارسا ئۈرۈمچىگە بارىدۇ، ياكى بولمايدۇ قەشقەرگە بارىدۇ، يەنى تاشقى كۆرۈنۈشتە شۇنداق ھېچقانداق نېمە يوق. بۇنى كۆرۈپ، بۇنى تارتىپ ئەكېلىدۇ ئەمدى. ئەكەلگەندىن كېيىن بۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن، ۋاي، BBC ياكى سىيېنېن تۈرك ياكى بولمايدۇ پالانى قانالدىن بېرىپتىكەن، ئانادول خەۋەر ئاژانسى دېگەنلىدەك. مۇشۇ نەرسىنى كۆرۈپ ئەكېلىدۇ ئەمدى. بۇنىڭكى ئىچكى بىر تەرىپى بار، ئۇنى كۆرمەيدۇ. بۇ ئىچكى تەرىپىنى كۆرۈشتە پەقەت بىز شەرقىي تۈركىستانلىق، يەنى ئۇيغۇر مۇسۇلمان خەلقى بىز بۇنى بىلىمىز. بۇ گەپنى دەپ كېلىۋاتقان ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ يەردە ياشاۋاتقان، كۆرۈۋاتقان، ئاڭلاۋاتقان، بىلىپ تۇرۇۋاتقان شۇنداق قېرىنداشلىرىمىز بۇ خەۋەرنى ئەكىۋاتىدۇ. ھەم بىز بۇ ئىشقا، ھەم بۇ يەردىكى ئۇيغۇرلار ئاساسەن بۇنىڭغا شاھىت. ئەمدى بۇنىڭدىن باشقا مانا قانداق بۇلارغا ئەمدى شاھىت بولسا بولىدۇ ئەمدى. بۇ بىر مەسىلە. يەنە بىرسى ئاندىكى بۇ خىتاي دېگەننىڭكى ئۆزى بۇ، يەنى بىزنىڭكى ۋەتىنىمىزنى بېسىۋالغان بىر زالىم بولغاندىكىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ھەقىقىي بىر گەپنى قىلمايدۇ. ئەمدى بىر پەقەت دەپ قېلىش ئەمدى قانۇن، بىزنىڭكى قانۇنىمىزدا دىننى قوغداش ئەركىنلىك مۇشۇنداق بار دەپ مۇشۇنداق داۋراڭ سالىدۇ. بۇلارنىڭكى پەقەت شۇ دىنىي ئەركىنلىك بار، قوغدايمىز، قانداق قىلسا مەيلى دېگەنلىك، ئۇلار پەقەت قەغەز يۈزىدىكى بىر گەپ. ھازىر ئەمدى بۇنىڭكى پاكىت، بۇنىڭكى ئېنىق بىر ئىسپاتىنى دېيىش ئۈچۈن رەسمىي ھېلىقى ئاشۇ يەردىكى ئادەملەرنىڭكى ھەر تەرەپتىن بىخەتەرنى كاپالەت قىلىپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى تەكشۈرۈش بارغان ئادەمنى ئاشۇنداق تەكشۈرۈۋالسا، ئۇ ئېنىق چىقىدۇ ئەمدى. شۇنىڭدەك ھازىر بۇ ئىسپاتنىڭكى ئۆزىدىمۇ دىننى دەپ، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى يا بىر ئايالنىڭ ئۆزى دىنىي پائالىيەتنى قىلىمەن دەپ تۈرمىگە كىرىپ كېتىپ قالغان، تۈرمىدە يېتىۋاتقان نەچچە مىڭ ئادەم بار ئەمدى. شۇنىڭ ئىچىدە مېنىڭ بىر ئاكام بار. مېنىڭ بىر ئاكام بار، مەندىن چوڭ. بۇ ئادەم ھېچقانداق بىر سىياسىي، ئۇ مەن بار چاغدىن تارتىپ زادى ئۇ ئادەم ھېچقانداق بىر ئىش بىلەن كارى يوق بۇ ئادەمنىڭ. پەقەت شۇ تىجارەت قىلىمەن، بالا-ۋاقىمنى باقىمەن دەپ كېتىدىغان بىر ئادەم. بۇ ئادەمنى 5-6 ئايدىن ياقى بۇ تۈرمىدە. بۇ نېمە ئىش قىپتۇ؟ بۇ چەت ئەللىك بىلەن يا ئۇ ئىنىسى بىلەن كۆرۈشۈپتۇ ياكى ئانداق قىپتۇ، بىزنىڭ دېگىنىمىزنى ئۇنىماپتۇ دەپ سولىۋېرىپتۇ. ھېچقانداق ئۇ خىتاي يا يوقالسۇن ياكى مۇنداق قىپتۇ دەپ ئۇنداق بىر ئادەمنى قىلمايدۇ. مەندىن چوڭ، بۇ 50تىن ئاشقان بىر ئادەم، 60 ياشقا يېقىنلىشىپ قالغان ئاقساقال بىر ئادەم. بۇ ئادەم تۈرمىدە ياتىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، مېنىڭكى بىر سىڭلىم بار، مەندىن كىچىك. بۇ بىر ئايال. بۇ ئايال ھازىرغا قەدەر ئۇنىمۇ تۈرمىدە. بۇنى 5 يىلدىن، ئىككىلىسى 5 يىلدىن كېسىپتۇ دەيدۇ. مانا بىز كۆرۈشەلمىگىلى تۇغقانى بىلەن بىر قانچە ئاي بولدى ئەمدى. بىز بۇنى كۆرۈشەلمىدۇق. مېنىڭ چوڭ ئاكام بار، ئۇ دېھقان، ئۇ يېزىدا ئۇ تېلېفون ئۇ چىقمايدۇ. قالغان تۇغقانلار كۆرۈشمەيدۇ. مەندىن ئۇنىڭدىن باشقا مەن بىلەن نەۋرە 10 نەچچە ئادەم تۈرمىدە. 10 نەچچە ئادەم. 10 نەچچە ئادەم تۈرمىدە. ئاپامنىڭكى بىر سىڭلىسى بار، بەش دانە ئوغلى بار بۇ تۈرمىدە. يەنە بىر ئوغلى بار، ئۇنىڭكى ئىككى دانە ئوغلى تۈرمىدە، مەن بىلگىنىم قەدەر. بىر قىزىنىڭكى ئېرى ھەم ئوغلى، ئۇمۇ تۈرمىدە. يەنە بىر سىڭلىسى بار، ئۇمۇ تۈرمىدە. ئەمدى بۇ يەردە بىز ئاڭلاۋاتقىنى بۇ. ئۇنىڭدىن باشقا تونۇش بىلىشلەرنىڭكى بالا-ۋاقىلىرى ۋە شۇنىڭدەك قولۇم-قوشنىلار. ھازىر مانا ئاڭلاۋاتىمىز، مۇشۇنداق ئەھۋالدا ئۇ تۈرمىدە، بۇ ئەكىرىپ كېتىپ، بۇ نېمە قىپتۇ، ئاش قىپتۇ، مەسىلەن، نېمە ئىش قىپتۇ؟ ياغلىقنى چىگىپتىكەن، يا ئۇزۇن كوينەك كىيىپتىكەن، يا روزا تۇتۇپتىكەن، يا بىز مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى دۇنياغا مۇشۇنىڭدىن باشقا، مانا مۇشۇنداق ئەھۋالدىن باشقا مانا نېمە لازىم، قانداق بىر ھۆججەت، پاكىت لازىم؟ بۇنى ئىشەنمەك تەس. ئىللاكى ئاشۇ خىتاينىڭ ئاغزىدىن، ئاشۇ CCTVنىڭكى ئاغزى قانالدىن، خىتاينىڭ قانىلىدىن چىقسا، ئۇ رەسمىي خەۋەر بولۇپ، ۋاي، بۇ توغرا ئىكەن دەيدىغان ئىشمۇ؟ پەقەت ئاشۇنىڭدىن ياكى دۇنيا مىقياسىدىكى، مەسىلەن، ئىستىخبارات، ئاخبارات ۋاسىتىلىرىنىڭكى ئاغزى چىقسا بولامدۇ؟ بۇ راستمۇ، يالغانمۇ دەپ. بۇنىڭدا بۇ بولغان ئەھۋالنىڭكى ھازىر سىرتقا چىقىۋاتقانلىقى مىڭدىن بىر دېسەكمۇ بولىدۇ ئەمدى. ياكى يۈزدىن 1%. قالغانلىرى يېپىق. قالغانلىرى يېپىق. شۇنىڭكى ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭ چىقىۋاتقانلىقىنىڭكى ئۆزىمۇ تېخى يالغان دەپ، خىتاي شۇنداق دېسە، ھە، ماقۇل دەپ، بۇ خىتاينىڭكى راستى ما يالغانتى. ما يەردىكى تۈركىيەدىكى ياشاۋاتقان ما ئادەملەر بۇ يالغان خەۋەرنى كۆپتۈرۈپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېسە، ھازىر دۇنيا خەلقى ھازىر قاراپ تۇرۇپ، مەن مۇسۇلمان دېگەن ئادەمگە قارىساقمۇ، بۇنىڭدا تەۋرىنىپ قېلىۋاتىدۇ ئەمدى. بىز ئەمدى ئەقىل ھوشىمىز جايىدا بولساق، يەنى بىزدىكى ۋەتەننىڭكى ئۆزى ئەمدى ئۈستى ئوچۇق بىر تۈرمە. بۇنى ھېچقانداق نېمە يوق. ھەتتاكى مانا بۇ بىر ئادەمنىڭكى ئۆزى بىر دادۈيدىن دادۈيگە، شودۈيدىن، مەسىلەن، گۇڭشەدىن گۇڭشەگە، ناھىيەدىن ناھىيەگە، مەسىلەن، ناھىيەدىن ئۈرۈمچى دېگەن مەركەزگە بېرىشقا رەسمىي بىر نېمە كېتىدۇ ئەمدى. بىر قەغەز، رەسمىيەت كېتىدۇ ئەمدى. رەسمىيەت كەتكەندىكىن ئاندىكىن ئۇ ئادەم ئۇ يەرگە بارالايدۇ. بۇ ئېنىق. بۇنىڭكى ئەۋراقلىرىمۇ بار. شۇ مەسچىت كىرسە بولمايدۇ. ئۇ ھەر بىر مەسچىت كىرگەن بىر كىنىشكا بار. مەسىلەن، ئۇ مەننىڭ بۇنى كىرىشكە بولمايدۇ دېگەندەك. مۇشۇنداق پاكىت، ھەممە نەرسە ئۆزى ئېلان قىلىپ تاختايدا چىقارغان ئاشۇنداق بىر ئەھۋاللار بار. مۇشۇنداق ئەھۋاللار بار تۇرۇقلۇغۇن يەنە خىتاي بىر ئېغىز گەپ قىلىپ قويسا، بۇ بىز دىنىي ئەركىنلىكنى مۇشۇنداق قىلدۇق دەپ قويسا، ھە دەپ، ۋاي، ئۇنىڭكى توغرا، بىزنىڭكى خاتا بولۇپ كەتمەيدۇ. ئەمدى خىتاي قوپۇپ، ئەمدى رامزاننىڭكى ئاخىرىدا ئەمدى، ۋاي، دىنىي ئەركىنلىك بار، بۇ يەردە روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزىنى بىز توسمىدۇق، ئەركىن ھالەتتە روزا تۇتۇۋاتىدۇ دەپ، بىر باشلىقىنىڭكى بىر نەرسە قوپۇپ، ئەمدى بىر ئۈرۈمچىدە بىر ئىپتار ئۇرۇپ قويسا، ئەمدى بۇ قانداق ئىش ئەمدى؟ بۇنى ئەقىل بار، ئەقىل ھوشى جايىدا ئادەم بۇنى ھەرگىز بۇنى قىلالمايدۇ يەنى. بۇنى ئىللاكى ئاشۇ خىتاينىڭكى ئاشۇ CCTV قاناللىرى بىر نەرسە دېسە، ئاندىن كېيىن بۇ راست بولۇپ قالمايدۇ. بۇ بىزنىڭكى ۋەتەندە بولۇۋاتقان زۇلۇمنىڭكى ئۆزى يەر شارىنىڭكى ئۈستىدە ھېچقانداق بىر يەردە بولۇپ باقمىغان، بولمايۋاتقان بىر زۇلۇم بار ئەمدى. بۇ يەردىكى ئادەمنىڭكى ئۆزى ھازىر ئەمدى ھېلى كىرەرمۇ، ھېلى تۇتۇپ كېتەرمۇ دېگەنلىدەك شۇنداق بىر ئەندىشىنىڭكى ئىچىدە ياشاۋاتىدۇ ئەمدى. بۇ ھەممىمىزگە مەلۇم، خىتاينىڭكى ئومۇمىي سىياسەت ھازىر بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمان ئۇيغۇرلارنى، يەنى مىللەتلەرنىڭكى ئۆزىنى يوق قىلىش. بۇ ھەر جەھىتىدىن، ھەر تەرەپتىن قىلىۋاتىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ خىتاينىڭكى ئالدامچىلىق ئىكەنلىكى، مەيلى سىياسىي تەرەپتىن، نېمە تەرەپتىن ھەممىسى ئېنىق. بۇنىڭغا ئالاھىدە يەنە پاكىت كۆرسىتىمەن دەپ قىلسا، ئىنشاللا ئىمكان بولغان بولسا، مەسىلەن، چېگرا بەخىرامان كىرىپ چىقىدىغان، قانداق قىلغان ئىش بولسا، ئۇ چاغدا دۇنيا ئىشىنىدىغان، مۇشۇنداق كامېراغا ئېلىنغان سۈرەت ۋە ئۇنىڭدىن باشقا تەشۋىقات نېمىلىرىنى ئەچىقىش ئىمكان بولسا، چىقساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بولىدۇ. ھازىر ئۇنداق ئىش يوق. كىرىپ چىقىۋاتقان ئادەمنىڭكى مانا ئۇ ئادەمنىڭ بولغان ئەھۋالنى ھەم دېمەيدۇ، ناھايىتى ئاز. بۇنى شۇنى ئاڭلاپ تۇرۇۋاتىمىز ياكى باشقا بىر ۋاسىتە بىلەن ئۇنى ئوقۇۋاتىمىز. بۇنىڭغا قاراپ، ۋاي، خىتاي ئاخىرى خەقنى ئالداش ئۈچۈن بۇ كاززاپ بولغاندىكىن بۇ، ئاشۇنى قىلىپ قويسا، ۋاي، بۇ خىتاي مۇشۇنى توغرا قىلىپ كەتتى، ئۇنداق بىر ئىش يوقكەن دېسەك، بۇ توغرىچۇ ئەمەس مېنىڭچە. شۇڭا بۇ مەسىلە كەلگەن ۋاقىت ئۆزىدە ھەر بىر كىشى، ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى ئەقلىنى ئىشلىتىۋاراق بىر گەپ قىلىشىچۇ كېرەك. ھۆرمەتلىك كېرەم قارىم، سىز 11 نەپەر تۇغقىنىڭىزنىڭكى تۈرمىگە قامالغانلىقىنى، خىتايلار تەرىپىدىن تۇتۇپ كېتىلگەنلىكىنى بايان قىلىپ ئۆتتىڭىز. بۇ ھەقتە تەپسىلىيرەك توختىلىپ بەرگەن بولسىڭىز، يەنە ئۇلار نېمە سەۋەبتىن تۇتۇلدى، يەنى خىتايلار ئويلىغاندەك، خىتايلار دەۋا قىلغاندەك بىر جىنايەت بارمۇ ئوتتۇرىدا ياكى يەنە نېمە سەۋەبتىن ئۇلار تۇتۇلدى؟ يەنە ئۇلارنىڭكى ئىسىملىرى نېمە؟ بىر قانچىسىنىڭ ئىسمىنى ئاڭلىغان بولساق، مۇشۇ توغرىدا بىزگە تەپسىلىي بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەمدى ئۇنى تەپسىلىي سۆزلەش ئۈچۈن تېخىمۇ ئېنىق مەلۇمات بولۇشى كېرەك. بۇنىڭدا مەلۇمات بار، ئىنشائاللا. مانا مېنىڭكى ئاكام ھىمىت زىياپ. بۇ 54، 55 ياش كىردى ھازىر تەقرىبەن. بۇ ئاكامنى تۇتۇپ كەتكىلى 5-6 ئاي بولدى. بۇ نەدە ئىكەنلىكىنى ھېچكىم بىلمەيدىكەن. ئاخىرى سۈرۈشتە قىلىپ بىر يەردىن، بىر يەردە باركەن دېگەن گەپ، ئۇ خەۋەرنى ئۇقۇپتۇ. 5 يىل كېسىۋېتىپتۇ ئەمدى. مەن ئۇ يەردە دېگەندەك، بۇ ئادەمنىڭكى خىتايغا قارشى سىياسىي ھېچقانداق بىر گېپى يوق. پەقەت بەش ۋاق ناماز ئوقۇپ، كىرىپ چىقىدىغان، بالا-ۋاقىسىنى باقىدىغانلا بىر ئادەم، تىجارەت قىلىمەن دەپ. ئۇ بىز بار ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئادەمدى. ئۇ باشقا بىر ئادەمدى ئۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مېنىڭ سىڭلىم بار، نۇرنىسەم. يەنى نۇرنىسەم زىياپ دەيدۇ. مەندىن بىر 2-3 ياش كىچىك. بۇمۇ بۇ تۈرمىدە. بۇ ئايال نېمە ئىش قىلدى ئەمدى بۇ؟ بۇ 40 نەچچە ياشقا كىرگەن، 50 ياشقا يېقىنلىشىپ قالغان بىر ئايال. بۇ ئايال، بۇ كېسەل. شۇ ئۈرۈمچىدە تۇرسىما، كۇچادا تۇرسىما، ھېچقانداق بىر ئىش قىلماي، پەقەت ئۆيدىن تالاغا چىقمايدىغان بىر ئايال. خىتايغا قارشى ئۇ ئادەم، ئۇ ئايال يا ئۇ، يا بۇ دەپ باقمايدۇ ئەمدى. ئۇ ئىشنى ھەم قىلمايدۇ. ئانداق بىر ئايال. بۇنىڭكى سەۋەبى نېمە دېسەك، ئۇنى ھېچكىم ئۇقمايدىكەن. ئۇنى ئۇقمايدىكەن نېمە ئەمدى؟ شۇ دىنىي. يەنى ھازىر خىتاينىڭكى سىياسىتىدە دىنىي ئەسەبىيەتنى يوقىتىمەن دېگەن مۇشۇ بۆھتاننى چاپلاش ئارقىلىق ئوبدان بىر ئىسلامىي قىياپەت، ئىسلامىي بىر شەكىلدە، يەنى ئىسلامىي بىر ئېتىقاد بويىچە مەن ياشاپ كېتىمەن دەيدىغان ئادەملەرنى تۇتۇش. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ سەۋەب. بۇنىڭدا ھېچقانداق بىر جىنايەت نېمىسى يوق. بۇنىڭدا ھېچقانداق بىر خىتاي نېمە قىلسا دەيدىغان سىياسىي گەپمۇ ئارىلاشمايدۇ ئۇلار. مۇشۇنداق. ئاپامنىڭكى يەنە بىر سىڭلىسى بار. ئاپامدىن كېيىن قالسا، بۇ خالچام ئاچام دەيمىز. بۇ شۇ مەھەللىدە. ئۇ ئاپىمىزنىڭكى، ئاچىمىزنىڭكى بىر ئوغلى بارتى. بۇ ئوغلىنى 11 يىل كېسىۋاتقان. 11 يىل كېسىپ، تېخى 1 يىل بولغان بولمىغان. توي قىلىپ، مۇشۇنداق بىر جەمئىيەتكە چىققانتى. ئەمدى ئىككى ئوغلىنى، شۇنىڭ بىلەن بىرلىكتە شۇمۇ يەنە بىرسىمۇ ئىككى ئوغلىنى تۈرمىگە كېسىۋېتىپتۇ ئەمدى. بىرسى ئابدۇلئەزىز، بىرسى ئىبراھىم دەيدۇ، ئابدۇرېقىپمۇ بارمۇ؟ مەن ئۇ ئىككىسى تۆت ئوغلى بار، ئۇنى ئۇقمايمەن. ئىككىسى تۈرمىدە ئىكەن. ئەمدى بۇنىڭ خەۋەرنى ئېنىق ئۇققىلى دېسەك، تېلېفون قىلغۇمىز كەلمىدى. ئەمما ئۇلار بىكار، ھەر قانداق بىر يەردە بۇ خىتاينىڭكى شۇنداق رەزىللىكى. بىر ئادەملەر كۆرۈشسە، ھامانلا يۈگۈرۈپ كېلىدىغان، تېلېفون قىلىپ قويىدىغان. سەن نېمىشقا ئۇنداق چەت ئەلدە تېلېفون كەلدى دەپ، ئۇ يەردىكىنى ئاۋارە قىلىدىغان. يەنى ئىنسان قەلبىدىن چىققان بىر مەخلۇق. بۇ مەخلۇق بۇ تۇغقانلىرى بىلەن كۆرۈشتۈرمەيدىغان، ھېچقانداق بىر نەرسە كۆرۈشتۈرمەيدىغان مۇشۇنداق ھايۋان كەبى، مۇشۇنداق ئىنسان بولغاندىكىن ئۆزىمۇ ھايۋانغا ئوخشىتىپ، ئۆزىنىڭ تۇغقانلىرى بىلەنمۇ مۇشۇنداق مۇئامىلە، يەنى ئالاقە قىلدۇرمايدىغان ئىشتا بىر ھالەتتە ئەمدى. يەنى ئۇنى بىز تېلېفون قىلالمايمىز. يەنى نېمە قىلالمايمىز. ئەمدى يەنە بىر ئاپامنىڭ يەنە بىر سىڭلىسى بار. ھاۋانەم ئاچام دەيمىز، بۇ قوناس دېگەن يەردە. بۇنىڭكى بەش دانە ئوغلى بارتى. ئۇنىڭكى چوڭىنى 12 يىل كەسكەنتى. ئۇمۇ تۈرمىدىن چىقىپ تېخى بىرەر ئىككى يىل بولغانتى. ئاخىرغىچە چىقىپتىكەن. مانا مۇشۇ بەش ئوغۇلنىڭ ھەممىسى تۈرمىدە. ئۇ ئادەمنىڭكى بىر قىز، بەش دانە ئوغۇل. بۇ ئوغۇلنىڭ ھەممىسى تۈرمىدە. نېمە ئىش قىلدى، ئۇقمايمىز ئەمدى. جىنايەت يوق. ئۇ ئاپامنىڭ يەنە بىر سىڭلىسى بار، پاتەم دەپ، ئۇنىڭكى بىر ئوغلى بار، ئىلياس قارى دەيمىز. ئۇمۇ 2 يىل بولدى. يەنى تۈرمىدە 3.5 يىل دەمدى، كېسىۋېتىپ دەيدۇ، 4 يىل دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بىر ئېچىنىشلىق بىر ئەھۋال، يەنى تۇغقان دەرىجىدىكى كىشىلەرنى تۈرمىدە سولىۋاتقىنىمۇ بۇ. ئۇنىڭدىن باشقا قولۇم-قوشنىلىرىمىز بار. ئۇنىڭدىن باشقا تونۇش-بىلىشلىرىمىز بار، ئاغىنىلىرىمىز بار. ئەگەر بۇنىڭكى ئەھۋالىنى تەپسىلىي دېسەك، جىقراق چىقىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەھۋال مۇشۇنداق تۇرسا ھېلىمۇ، يەنە خىتاي يەنە كامېرانىڭ قارشىسىغا چىقىپ بىر نەرسە دەپ قويسا ۋە ئۇنداق ئەمەس دەپ، ھەتتاكى چوڭ بىر دۆلەتنىڭكى باشقان ھەم باش باققىنى بولغان، مىنىستىر بولغان ئادەمنى قوپۇپ، ۋاي يالغان يا ئۇداق دەپ قويسا، بۇ بولامدۇ ئەمدى بۇ؟ بۇ مېنى پاكىت ئەمدى. بۇنىڭدىن باشقا پاكىت بولمايدۇ ئەمدى. بولدى، كۆپ رەھمەت سىزگە. ئاللا شۇ قېرىنداشلىرىمىزنى تۈرمىدىن، خىتاينىڭ زۇلۇمىدىن قۇتقازغاي ئىنشائاللا. كۆپ رەھمەت. ئاللا ياردەمچىمىز بولسۇن.